غصي جو خود خدا پاڪ مان بدلو پاڻ ڏيندس. ڪيترو ڏيندو؟ بدلو ڪيترو ڏيندو؟ الله اڪبر! هوڏانهن فرمائين روزيدار جي وات جي بوء مون رب ڪريم وٽ مشڪ کان وڌيڪ آ. يعني روزائت جي هر ادا رب ڪريم کي پسند ايندي آ. روزائتو کائي ته به رب کي وڻي پيو، روزائتو سمهي ته به رب کي وڻي پيو، روزائتو گهمي ته به رب کي وڻي پيو. جنهن وقت سحريء جي ٽيم تي روزائتو ٿيو کائڻ جي لاء الله تبارڪ و تعاليٰ کي ان ٻانهي جو کائڻ ايڏو وڻيو ايڏو وڻيو جو الله تبارڪ و تعاليٰ فرمايو ان الله وملائڪته يصلون علي المتطهرين فرمائي بيشڪ الله ۽ ان جا ملائڪ صلات ٿا موڪلين سيري ڪرڻ واري جي مٿان. سبحان الله يعني رب ڪريم کي روزائت جو کائڻ به وڻي پيو، کائي روزائت پيو خوش الله پيو ٿئي. جيڪو حڪم فرمائي ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اهو ساڳيو ئي صيغو الله پاڪ فرمايو يا ان الله وملائڪته يصلون علي المتطهرين. سبحان الله بيشڪ الله ۽ ان جا ملائڪ صلات ٿا موڪلن سيري ڪرڻ واري جي مٿان. کائي روزائت پيو خوش الله پيو ٿئي محبت آ روزائت جي وات جي بوء وڻيس پئي محبت آ الله اڪبر فرمائي الصوم لي وانا اجزي به روزو منهنجي لاء آ ان جو بدلو مان رب ڪريم پاڻ ڏيندس. نماز جي لاء فرمائي توهان ملائڪن کي فرمائي بدلو لکوس، حج جي لاء بدلو لکوس، زڪوات جي لاء ثواب لکوس، تلاوت جي لاء ثواب لکوس، جيڪڏهن ذڪر پيو ڪري ته ثواب لکوس، ليڪن حج روزي جي لاء الله پاڪ فرمايو اهو توهان نه لکجو، مان ڄاڻيان منهنجو بندو ڄاڻي، ڇو ته بندي به محبت ۾ انتها ڪري ڇڏي. محبت ۾ انتها ڪري ڇڏي، مون رب جي خاطر کائڻ ڇڏيائين، مون الله جي خاطر پيئڻ ڇڏيائين، الله جي خاطر گهر واريء کي ڇڏيائين. الله اڪبر! رب ڪريم کي روزائت جي اها ادا ايڏي وڻي جو فرمائين الصوم لي وانا اجزي به روزو منهنجي لاء آ، ان روزي جو بدلو مان خود خدا پاڪ پاڻ ڏيندس. ڪيترو ڏيندو، ڪيترو ڏيندو، آخري ڳالهه ڪيترو ڏيندو. حضرت سائين ٻير وارا فرمائيندا ها، حضرت سائين ٻير وارا سائين وڏا فرمائيندا هيا، توجه ڪجين، ٻه ڳالهيون، هڪڙو گناهه جو انگ الله سين ڪونه لکيو آ ته ڪيترو گناهه ڏيندو، ٻي ڳالهه ثواب جو الله سين انگ ڪونه لکيو آ، حج روزي جي لاء ثواب ڪونه لکيائين ته ثواب ڪيترو آ، جو ڇوري بازي جو گناهه ڪيترو آ الله سائين ڪونه لکيو آ. حضرت سائين فرمائيندا ڇا جي ڪري؟ فرمائين ڇوري بازيء جو ايترو ته گناهه آ، ايترو ته گناهه آ، ايترو ته گناهه آ، الله پاڪ ان انگ اکر ئي ڪونه آ جنهن ۾ ماپائي سگهي. ۽ حج جو روزي جو ثواب ايترو ته الله سين ڏيندو، ايترو ته ڏيندو جو الله پاڪ ان انگ اکر ئي ڪونه آ جنهن ۾ ماپائي سگهي. عزيزو! صبر جو مهينو آ، شڪر جو مهينو آ، برڪتن جو مهينو آ، عزت وارو مهينو آ ته مون جيڪو ڪجهه چيو الله پاڪ قبول و مقبول منظور فرمائي، توهان دوستن جو ٻڌل قبول و مقبول منظور فرمائي. آخر دعوانا الحمدلله رب العالمين.